أنا سانتيتو يا ميرا ما يا ترى يا ميرا ايتي ايرس هو يا ميرا مامي أنا نو ادي سال داكو اسام بيني أنا جو ايتي فار هو يا أنا داكو إنا مورم دات أنا ايجون كوكو لا इसलिए मां जो अभी मैं भी 49 इयर्स हो गया मेरा मां तो 80 इयर्स पार हो गया.